مرگ اشتا دے آخر زیبل دنیا نا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا مرگ اشتا دے آخر زیبل دنیا نا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا لنا کار لبد بویا خٹی جوڑی لنا کار لبد بویا خٹی جوڑی خوینی چی هر سوک دی بیا روانا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا مرگ اشتا دے آخر زیبل دنیا نا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا پدے غاٹ وجود دی گور منازیگا پدے غاٹ وجود دی گور منازیگا چنگا خدای کړل پرمان سمودیانا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا مرگ اشتا دے آخر زیبل دنیا نا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا گورا کلا چی پا قبر کی راگیر شی گورا کلا چی پا قبر کی راگیر شی حال تکڑی باب سنا اور مانا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا مرگ اشتا دے آخر زیبل دنیا نا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا رب تجال پس جدو او ډیر ژړیږا رب تجال پس جدو او ډیر ژړیږا چې دی قبر شي زیبا او ګلستانا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا مرگ اشتا دے آخر زیبل دنیا نا نو غرور سلب یکلی عجز انسانا نو غرور سلب یکلی عجز انسانا ید سالک ملنگ خبر حقیقی دی د سالک ملنگ خبر حقیقی
حق خبرې مې دې کړې په داستانا نو غرور سلب یا کړې عاجز انسانا نو غرور سلب یا کړې عاجز انسانا مرګ اشته د اخر زبل دنیا نا نو غرور سلب یا کړې عاجز انسانا نو غرور بیا سلا کړې عاجز انسانا دا خل نظام باواز دا حافظ زین الله شاهین او شاعر دا صالح ملنگ وصل